بلا تاخیر تھوڑے سامنے محبوب عوام وائز خوش الحال حضرت مولانا حافظ عبدالباسط شیخوپوری اللہ انہاں دی زندگی دے اندر علم دے اندر برکت عطا فرمائے خطاب فرمو دینے حافظ عبدالباسط صاحب شیخوپوری السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ نحمد ونستعین ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ایکو گڑاو سادہ بات کھول بیس بند کر وَمِن سَيِّئَاتِ أَعْمَالِنَا مَن يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَن يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ ماشاء اللہ باوجود شدید سردی دے اب آپ شوق نال ذوق نال تشریف لے آئے اللہ پاک سب دی اس مقام تے حاضری قبول و منظور فرمائے میرے انتہائی قابل احترام دوستو بزرگو جامع ترمذی اندر آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان وَسَتَفْتَرِكُ أُمَّتِي عَلَىٰ ثَلَاثٍ وَسَبْعِينَ فِرْقَةً فرمایا میری امت دے 73 گروہ ہونگے
اور تہترہ وچوں ایک جماعت حقائے ایک گروہ حق تے ہوئے گا. اندازہ فرماؤ کہ کتنے لوگ جو تفرقہ بازی دا شکار ہون گے, کہ انہاں دے بارے حضور نے ارشاد فرمایا کلہم فی النار, اج فیس بک تے نوجوان بالخصوص مشاہدہ کر رہے ہیں اس دور اندر دین دے نام تے مذہب دے نام تے ایسیاں ایسیاں رسومات نے اور ایسے ایسے انداز نے کہ او انداز نہ نبی پاک دے دور چ ملتے ہیں نہ صحابہ دے دور چ ملتے ہیں. آقا نے فرمایا ایک جماعت حقا ہوئے گی, حضور نے اس جماعت دا نام نہیں بتلایا کام بتلایا ہے. نام بدلان دے ہر کوئی لیبل ہوئی لا لیندا, کیونکہ تسی جاندے ہو گجران والے لوگ ماشاءاللہ شاید گجران والے دی بنی پاوے لا دی جرمنی دی بنی ہے. نام نہیں کام بتلایا ہے کہ کام کی ہے. فرمایا ما انا علیہ و اصحابی, اور جو جماعت حقا ہوئے گی اور جو جنت حقدار ہون گے, فرمایا وہ لوگ کون ہون گے؟ فرمایا انہاں دا عقیدہ طریقہ میرے والا تے میرے صحابیاں والا ہوئے گا. خدا دی قسمیں خوشی دا مقام ہے الحمدللہ. حضرات آج کوئی اتنا کچھ سامنے آ رہے ہیں کسی نے کرنٹ لگتا پیا ہے, مسجد اندر جناب جی تمالا پی رہی ہیں ہے جی. خدا دی قسم میں اپنی اکھاں نال دیکھا ہے ایک نو ایسا وجد پیا ہے ایسا جناب نو وہ ممبر تو ہی اٹھ کے اچا پکھے نو پی گیا ہے. وہ یارو بنگلہ دیش اندر بہت بڑا پروگرام ہو رہا ہے, وہ بندے نس نس کے باساں نو چڑھن دے رہے, حتیٰ کہ ایک نو اتنا شدا کدیا وہ جڑا سارے نو حال پان دیا سی نا سٹیج تے بیٹھا سی وہ جا کے وہ چڑھ گیا. حضرات عبادت نو مذاق, دین دے نام تے مذاق, ہائے دل چ گل آئی. واقعی سونے پیغمبر نے وعدے کر دیتا ہے اے او جماعت حق ہے جنہاں دا عقیدہ بھی صحابیاں والا تے طریقہ بھی صحابیاں والا ہے. بولو صحابہ نے کام کیتے گل یاد رکھے آجے محفوظ رستہ ہے. خدا دی قسم ہے محفوظ رستہ ہے. ایک کراچی دا مفتی بہت بڑا انہیں کیا شیخ رفائی گئے حضور دے روزے تے, حضور نے مفتی بھی واقعی اہل علم مہران, پھر میں کیا واقعی اہل حدیث نوں اللہ پاک نے شان دیتی ہے بڑے بڑے مفتی بھی ہلو. مفتی صاحب کہندے نے بہت پڑھیا لکھیا بندہ اور اس بندے دے علم دا اعتراف ہے تے پتا کی کہندے نے, ادھرے شیخ رفائی حضور دے روزے تے گئے تھے حضور نے اور روزے جو ہاتھ کٹ کے مسافہ کیتا, ابو بکر نال مسافہ نہ کیتا, عمر نال مسافہ نہ کیتا, بیٹی فاطمہ روندی دے سر تے ہاتھ نہ رکھ سکے. حضرات آئیے اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہیں فائن آمنو بے مثل ما آمن تم بے فقد تدو
وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. اللہ پاک نے فرمایا ایمان انج دا لیاؤ جویں دا ایمان سے صحابیاں دا ہے. فائن آمنو بے مثل ما آمن تم بے فقد تدو. ذرا چاکا لا کے کہہ دے سبحان اللہ. ذرا ایکو کٹا سادہ آواز کھول مولوی دا زور کٹ لوائے تا لوا. اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہیں فائن آمنو بے مثل ما آمن تم بے فقد تدو. فرمایا ایمان سے آپا ورگا ہوئے گا ہدایت والے ہو گے. میں عرض کرنا چاہنا آئیے اور کسے سے آپ ہی نے غیر اللہ نو داتا نہیں آکیا, کسے سے آپ ہی نے غیر اللہ نو مشکل کشا نہیں کیا, اور کسے سے آپ ہی نے اور غیر اللہ نو غوث اعظم نہیں کیا, کسے سے آپ ہی نے کسے قبر دا وسیلہ پا کے دعا نہیں منگی. اور میں قربان جاواں آئیے میں گل کھل کے کہاں گا سنتے آنر اور کسے سے آپ ہی نے آقا دے روزے دا وسیلہ پا کے دعا منگی نہیں. فائن آمنو بے مثل ما آمن تم بے فقد تدو. کسی دوست نے اعتراض ہوئے میری گل تو رکا لے کے بجے میں جواب دے کے جاواں گا انشاءاللہ. آئیے میں عرض کرنا چاہنا آئیے صحابہ جیسا عقیدہ صحابہ جیسا طریقہ. میں عرض کرنا چاہنا اور دنیا دے تختے تے کوئی ایک روایت صحابہ کو روزہ ایسا ہے کائنات وچ کسی کو ایسا روزہ نہیں دکھا دے. آندہ مولوی جی منو یاد ہے اس مسجد چ غالباً میرے بزرگ کسی دور چ بڑی توحید بیان کر کے گئے. کیا بھائی ہائے ہائے قرآن بڑا پڑھ کے گئے تھے. میں عرض کرنا چاہنا آئیے کئی لوگ بڑے جناب عالی بڑے پڑھے لکھے تھے بڑیاں ڈگریاں والے آندے نے مولوی جی میں فلانی قبر تے گیا واں فلانے مدار تے گیا واں میں اوتھے جا کے سجدہ نہیں کیتا میں اوتھے جا کے رکوع نہیں کیتا. میں عرض کرنا چاہنا کی کرنا ہے آندا میں جا کے کیا نا یا اللہ یہی توفیل مینو پروموشن دے دے یا اللہ یہی توفیل مینو ترقی دے دے. میں عرض کرنا چاہنا آئیے خدا دی قسم رو اور رولا بھی تے جھگڑا بھی تے پائیے تو پھیلتا سی کبھی مشرکین مکہ نہ جھگڑا کردا سی اور بولو بول دے نہیں اور تن ٹھنڈ بہت ہی پئی اچھی بولو کوئی تو پھیل نہیں تھے مرے میرے گھر پہ بھی میرا نام لے لیا. میں عرض کرنا چاہنا آئیے اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہیں ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا. اللہ پاک نے فرمایا یہ مشرکین مکہ کی آندے سن آ سنتے آن ابو جال کی آندا سی اور ابو لہب کی کہندا سی ہے عتبہ تے شیبہ کی کہندے سن ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا. ساڈی انہاں اگے اسی انہاں دی توفیل اللہ کولوں منگنے آ. او میرے رب نے کی آکھیا ہے عرشاں تو آواز مار کے آکھیا ہے میں صدقے جاواں. اللہ پاک فرماندے نے وقال ربکم ادعونی
وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخري اللہ پاک نے فرمایا وقال ربکم او میں تو اڈا رب کہہ رہی ہوں ادعونی میرے کلو منگیا کرو کیوں بھائی الفاظ جے پیاری بڑھا ہے یا اللہ جے میں نے پیارے الفاظ بولے نہیں ہے میں ساڑھے دے راضی ہو جا میں قربان جاواں یہ اللہ پاک دا قرآن نے وقال ربکم فرمایا میں تہاڈا رب کہہ رہا ہوں میں تہاڈا کاروبار دے منڈے نوں گھاٹا پی گیا ہے تے بابا جی کی آندے نے پترا تگڑا ہو فکر نہ کری میں تیرا ابو کہہ رہا ہوں اونج بابے آندے گھٹ ہی ہے جی کیونکہ بابے سختی نے کرنا تے اولاد بھی سیدھی نہیں نا ہوندی میں عرض کرنا جانا بابا جی آندے نے باپ آندا پترا اوئے میں تیرا ابو کہہ رہی ہاں اے اپنا ایت ہے او میں صدقے جاواں عرشاں والا یا پیار کردا پیا ہے وقال ربکم فرمایا تہاڈا رب کہہ رہا ہے یا اللہ جڑا ہے ہی ساڈا کیوں نہ منگیے اللہ پاک نے فرمایا ادعونی او میرے کولوں منگیا کرو او میرے اگے التجاواں پیش کریا کرو استجب لکم میں تہاڈیاں دعاواں قبول کر لینا وا میں عرض کرنا چاہنا آئیے سنیے تیان نال اللہ پاک دا قرآن غلط نہیں ہو سکدا اے اللہ پاک دے قرآن نے کیا ہے استجب لکم میں قبول کرنا وا قبولیتیاں شکلاں مختلف نے کدی اللہ پاک مصیبت ٹال دیندے نے کدی اللہ پاک قیامت والے دن واسطے ذخیرہ کر لیندے نے کدی اللہ پاک ہوبو جو منگدا دے شردے نے لیکن قبول ضرور ہے اس واسطے انہیں وعدہ کیتا ہے ادعونی استجب لکم میرے کولوں منگیا کرو میں عرض کرنا چاہنا آئیے سن تل ان الذين يستكبرون عن عبادتي فرمایا جڑے لوگ میری عبادت تو منہ پھیر دے نے معلوم ہے دعا عبادت ہے او بولو دعا او جڑا اللہ پاک دے سامنے دعا کردا ہے آئیے او جڑا رب کو روزی منگدا ہے رزق منگدا ہے اولاد منگدا ہے صحت منگدا ہے او کلے رب دی پوجا کردا ہے او جو گیاراں کولوں منگدا ہے گیاراں دی پوجا کردا ہے وَقَالَ رَبَّكُمْ ادْعُونِي میں عرض کر رہا آئیے اللہ پاک نے فرمایا کی ہے میرے کولوں منگیا کرو میں عرض کرنا چاہنا او مالک ساتھ خزانے وادو نے خزانے بھی وادو نے تے ساریاں دیاں بولیاں جاندا ہے بڑا عرصہ ہو گیا حضرت علامہ احسان علیہ ظہیر سب کو رحمت اللہ سارے بزرگ بھی چلے گئے آج امجد آیا میں ہنسیاں ویکھ کے میں امجد جتھے احمد اللہ صاحب قاری درفیر صاحب یزدانی صاحب امجد اسے نعرے ماردا ہوندا سی ہے جی یاد پرانی ہے نا جی اللہ پاک دوستاں نوں سلامت رکھے حضرت علامہ احسان علیہ ظہیر شہید شیخ الحدیث مولانا عبداللہ صاحب تے میرے والد بزرگوار احمد اللہ صاحب شیخوپوری تے حضرت یزدانی شہید چارے جانے عراق دے دورے تے گئے نعرہ تکبیر اسلام شیر ببر لامہ عمر صدیق صاحب جمانے مسلک اہل حدیث لامہ عمر صدیق صاحب دیکھو دیکھو کون آیا حافظ عبد الباسط صاحب شیخوپوری نال مینوں وی چکی آندا ہے پر تم ہی لگا رہی ہے ماشاء اللہ میں عرض کرنا چاہنا آئیے اور میں گل کر رہا سا دورے تے گئے
इराक बगदाद गए, ये चारे जाने हजरत पीर अब्दुल कादर जलानी दे कबर ते गए ते पीर साहब दी कबर ते के बाबा दुआ मंगदा पिया है। आंदा पीरा वेले मैं बड़ी दूरों आया वा, आज मैनू खाली ना मोड़ी, मेरे बुजुर्ग कोल जाके आंदे ने बाबा जी गुस्सा ना करया जे, सौ रब दी पीर पंजाबी नहीं जानदा। पीर पंजाबी आंदा उनका पुत्रा ये की जानदा है, उन्हें क्या ये अरबी जानता, आंदा वो मैं नहीं जानता। वो बोलो डाखना मिलता पिया है जी, मैं कुर्बान जावा आइए ओदे कोलो मंग, जेरा सारियां बोलियां जानता है। अर्रहमान अल्लामल कुरान खलकल इंसान अल्लामुल बयान। फरमाया रहमान कौन है, और रहमान होवे जिन्हें इंसान नु पैदा किया है, जिन्हें कुरान सिखाया है। आइए सुनिए ध्यान नाल, अल्लाह पाक ने फरमाया अल्लामुल बयान, उलमा बैठे ने अल्लामुल बयान इंसान नु बोली सिखाई है, उन्हें आंदी है ते सिखाई है। मालूम हुंदा है ओ कायनात अंदर जिन्हियां बोलियां ने मेरे रब नु सारियां ही आउंदियां ने। मैं अर्ज करना चाहना वा ओ तेरी ते मेरी बोली ते दरकिनारे, आ वेला कीड़ी दुआ मंग रही है ते कीड़ी की आंदी है अल्लाहुम्मा इन्ना खलको मिन खलकी का। रब ने कीड़ी दी मन के मी पाया कि नहीं, अब बोलो। यजदानी साहब आने अकीड़ी रुनी है रब रहमान अगे, उची कहो सुभान अल्लाह। अकीड़ी रुनी है रब रहमान अगे, उन्हें फरियाद न की नबी सुलेमान अगे, और पढ़ के वेख रख कुरान अगे, कौला इलाहा इल्लल्लाह होई रहमत उस मिसकीन उते, ओ इंज करम करे हर गमगीन उते, ओ इंज होई रहमत उस मिसकीन नहीं उते, ओ इंज कर्म करे हर गमगी नहीं उते। ओ मेरे दोस्तों आइए, और जदों रब की आंदा है बंदिया मेरे को मंग, तू लांबे चांबे ना जा, अल्लाह पाक दे फजलो करम नाल। आइए सुनिए ध्यान नाल, ओ किसे सहाबी ने किसे रोजे दा तुफैल नहीं मंगिया, ओ मैं खुल के कहंगा दुनिया दे तख्ते ते रईसुल मुना जरीन मेरा यार तशरीफ फरमाए। आज मैं यार दी मौजूदगी चे और चैलेंज करके कहांगा, और पूरे पाकिस्तान चे और पूरी दुनिया चे कहांगा, कोई माई दलाल और एक रवायत पेश करे किसे सहाबी ने आका दे रोजे दा वसीला पाके दुआ मंगी होए। क्यों जी कोई है रवा, तू दुनिया दे रोजे ले फिरना। मैं अर्ज करना चाहना मेरे नबी पाक दा रोजा कायनात दे रोजियां तो आला है। महबूबे खुदा दियां गलियां दे विच जिस वक्त रसाइया हुंदियां ने, हर पापी दिल दियां तो के क्या खूब सफाइयां हुंदियां ने। और जदों कंधा दिसन मदीने दियां तया ठर दियां ने सीने दियां, और दिलों हसद ते बुगद ते कीने दियां वावा रगड़ मजाइयां हुंदियां ने। और जो रोजाया तार वाल नजर पवे दिल बे सबरे नू सबर पवे, बेनूर अखानू नजर पवे एकदम रोशनाइया हुंदिया ने। हाथ अड अड पवा कमीना मैं, हाथ अड अड पवा कमीना मैं, ओ चुक लो हाथ, हाथ अड अड पवा कमीना मैं, मग
ਕਰ ਰੱਬ ਕੋਲੋਂ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨਾ ਮੈਂ ਵੇਖਾਂ ਫਿਰ ਸਮਸਾ ਮਦੀਆਂ ਕਿਸ ਦਿਨ ਮਨਜ਼ੂਰ ਦੁਆਵਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਕਿਉਂ ਜੀ ਅਕੀਦਾ ਤਰੀਕਾ ਸਿਹਾਬੀਆਂ ਵਾਲਾ, ਉਹ ਬੋਲੋ ਇਹ ਗੱਲ ਛੱਡਣੀ। ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਆਈਏ ਅਕੀਦਾ ਤਰੀਕਾ ਸਿਹਾਬੀਆਂ ਵਾਲਾ, ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੀ ਹੈ ਫਾਕਾ ਦੇਤਾ ਦਊ, ਰੱਬ ਕਹਿੰਦਾ ਹਦਾਇਤ ਵਾਲੇ ਉਹ ਹੀ ਨੇ। ਕਦੀ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ ਵਮਈ ਸ਼ਾ ਕੇ ਰਸੂਲ ਮਿੰਬਾ ਦੇ ਮਾ ਤਬਈਆ ਨਾ ਲਹੁਲ ਹੁਦਾ ਵਾਇਤਾ ਬੈ ਗੈਰਾ ਸਬੀਲ ਮੋਮਿਨੀਨ ਨੁਵੱਲੇਈ ਮਾ ਤਵੱਲਾ ਵ ਨੁਸਲੇਈ ਜਹੰਨਮ ਵ ਸਾਅਤ ਮਜ਼ੀਰਾ। ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਾਇਤਾ ਬੈ ਗੈਰਾ ਸਬੀਲ ਮੋਮਿਨੀਨ, ਉਹ ਸਿਹਾਬਾ ਦਾ ਰਸਤਾ ਛੱਡ ਕੇ ਉਹ ਜਿਹੜਾ ਲਾਂਬੇ ਚਾਂਬੇ ਤੁਰਿਆ ਫਿਰੇਗਾ। ਆ ਸੁਣੀਏ ਧਿਆਨ ਨਾਲ, ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨੁਵੱਲੇਈ ਮਾ ਤਵੱਲਾ ਵ ਨੁਸਲੇਈ ਜਹੰਨਮ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਜਿੱਧਰ ਰਿੜਦਾ ਮੈਂ ਰੇੜ ਛੱਡਦਾ ਵਾਂ। ਆ ਸੁਣੀਏ ਧਿਆਨ ਨਾਲ, ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾਂ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੀ ਹੈ ਉਸ ਜਮਾਤ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਕੀ ਹੈ। ਆ ਸੁਣਨਾ ਸ਼ਹੀਨਾਬਾਦੀਓ, ਆ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ ਮਾਵਾਨਾ ਅਲਈਏ ਵਾ ਅਸਹਾਬੀ, ਔਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਅਕੀਦਾ ਤਰੀਕਾ ਮੇਰੇ ਵਾਲਾ ਹੋਏਗਾ ਮੇਰੇ ਸਿਹਾਬੀਆਂ ਵਾਲਾ ਹੋਏਗਾ। ਆ ਸੁਣ, ਇੱਕ ਮੇਰੇ ਬਾਬੇ ਨੇ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਕਦਮ ਚਲਾਇਆ, ਆਂਦਾ 73 ਫਿਰ ਗਏ ਹੋਸਨ ਮੇਰੀ ਉਮਤ ਅੰਦਰ, 73 ਫਿਰਕੇ ਹੋਸਨ ਮੇਰੀ ਉਮਤ ਅੰਦਰ, ਤੇ ਇੱਕ ਫਿਰਕਾ ਵਿੱਚ ਜੰਨਤ ਜਾਸੀ। ਸੁਣ ਸਿਆਬਾ ਅਰਜ਼ ਸੁਣਾਇਆ ਸਰਵਰ ਆਲਮ ਤਾਈਂ, ਕੌਣ ਹੋਸਨ ਜੋ ਜੰਨਤ ਜਾਸਨ ਸਾਨੂੰ ਖਬਰ ਸੁਣਾਈ, ਕਿਆ ਜੋ ਰਸਤੇ ਮੇਰੇ ਉਪਰ ਚਲਿਆ ਜੋ ਰਸਤੇ ਮੇਰੇ ਉਪਰ ਚਲਿਆ ਯਾ ਰਸਤੇ ਮੇਰੇ ਸਿਹਾਬੀ, ਉਹ ਵਿੱਚ ਜੰਨਤ ਕਰ ਸਨ ਡੇਰੇ ਹੈ। ਆ ਦੋਸਤੋ, ਉਹ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮੇ, ਉਹ ਮੈਂ ਐਲਾਨ ਕਰਕੇ ਆਉਂਦਾ, ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਅਕੀਦਾ ਤਰੀਕਾ ਸਿਹਾਬੀਆਂ ਵਾਲਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੰਨਤੀ ਨੇ। ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਸ਼ੁਕਰ ਹੈ। ਔਰ ਫਿਰ ਗੱਲ ਬਣੀ ਕਿ ਨਹੀਂ ਬਣੀ? ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਸਾ ਬੇਗੂਨ ਅਲ ਅਵਲੂਨ। ਅੱਜ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਰੱਜ ਕੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਦਈਏ। ਪੂਰਾ ਹਫ਼ਤਾ ਯਕੀਨ ਜਾਂਦਾ ਮੈਨੂੰ ਬੁਖਾਰ ਰਿਹਾ, ਅਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਯਾ ਅੱਲਾ ਕਿ ਦਫ਼ਾ ਮੈਨੂੰ ਲੈ ਜਾ ਉੱਥੇ, ਮੈਂ ਤੇਰਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਜੀ। ਆ ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ, ਉਹ ਰੱਜ ਰੱਜ ਪੜ੍ਹਨਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹੈ ਜੀ। ਉਹ ਮੈਂ ਕਈ ਦਫ਼ਾ ਗੱਲ ਸੁਣਾਉਂਦਾ ਹੁੰਦਾ, ਬਜ਼ੁਰਗ ਮੇਰੇ ਇੱਕ ਇਲਾਕੇ 'ਚ ਗਏ, ਇੰਨਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਿਆ ਸਵੇਰੇ ਮੌਲਵੀ ਆਉਂਦਾ ਨਾਲ ਇਮਾਨ ਦੇ, ਇੰਨਾ ਕੁਰਾਨ ਹੈ ਨਹੀਂ, ਅਬਦੁੱਲਾ ਸ਼ੇਖਪੁਰੀ ਪੱਲੇ ਪੜ੍ਹਦਾ ਰਿਹਾ ਹੈ ਜੀ। ਔਰ ਸੁਣਨਾ ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਕੁਰਾਨ ਕੀ ਕਹਿ ਰਿਹਾ ਹੈ। ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਸਾ ਬੇਗੂਨ ਅਲ ਅਵਲੂਨ ਮਿਨ ਅਲ ਮੁਹਾਜਰੀਨ ਵਲ ਅਨਸਾਰ ਵੱਲਜ਼ੀਨ ਤਬਉਂ ਬਿਹਸਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁਮ ਵਰਜ਼ੂਨ ਵਾਅਦ ਲਹੁਮ ਜੰਨਾਤਿਨ ਤਜਰੀਏ ਤਹਤਾ ਅਲ ਅਨਹਾਰ ਖਾਲਦੀਨ ਫੀਹਾ ਅਬਦਾ ਜ਼ਾਲਿਕਾ ਅਲ ਫੌਜ਼ੁ ਅਲ ਅਜ਼ੀਮ। ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿੰਨਾ ਕਲਮਾ ਪਹਿਲੋਂ ਪੜਿਆ ਹੈ ਵਸਾ ਬੇਗੂਨ ਅਲ ਅਵਲੂਨ, ਅੱਜ ਦਾ ਕਲਮਾ ਪੜਨ ਤੋਂ ਮਾਰ ਪੈਂਦੀ ਸੀ। ਹਾਏ ਹਾਏ, ਕਿਉਂ ਵੀ ਇੱਕ ਦੌਰ ਉਹ ਵੀ ਸੀ ਜਦੋਂ ਬਾਬੀ ਟਾਵੇਂ ਟਾਵੇਂ ਹੁੰਦੇ ਸਨ। ਅੱਜ ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਫਜ਼ਲ ਹੈ ਹਰ ਪਾਸੇ, ਚਰ ਸੋ ਚੱਲ। ਵਸਾ ਬੇਗੂਨ ਅਲ ਅਵਲੂਨ
منال مہاجرین وال انصار فرمایا مہاجر ہون یا انصار ہون آئیے سنیے دھیان نال والذین تبعون بےزوان فرمایا جن صحابہ دی پیروی کیتی بےزوان صحیح طرح پیروی کیتی اور چولا نہ ماریاں بےزوان سچی پیروی کیتی حقیقی پیروی کیتی والذین تبعون بےزوان فرمایا اللہ پاک نے رضی اللہ عنہم ورضوا عنہ فرمایا میں اونا تے راضی او میرے تے راضی اللہ پاک اونا تے راضی اور صحابہ دے پیروکاراں تے بھی راضی حافظ صاحب بیٹھے نے واللہ جی نتبعون بے احسان دا زمانہ محدود نہیں قیامت تک میں عرض کرنا چاہنا آئیے جنہیں رب راضی کرنا ہے صحابہ دے نقشے قدم تے چلے رب راضی ہوئے گا والذین تبعون بےحسان میں صحابہ دی عظمت دے قربان جاواں آئیے سنیے شیخ الاسلام امام ابن تیمیہ رحمت اللہ علیہ بڑی محبت دا قلم چلایا ہے اور بڑی پیاری بات لکھی شیخ الاسلام نے امام ابن تیمیہ رحمت اللہ علیہ فرماندے نے اللہ دی رضا اور مخلوق دی رضا اور خالق دی رضا اور اللہ دا راضی ہونا اور مخلوق دا راضی ہونا ہے اور مخلوق راضی ہوئے ناراض بھی ہو جاندی ہے ابو جی راضی ہون ناراض بھی ہو جاندے نے محترمہ والدہ راضی ہوئے ناراض بھی ہو جاندیاں نے استاد محترم راضی ہون ناراض بھی ہو جاندے نے چودھری صاحب راضی ہون ناراض بھی ہو جاندے نے پر میں قربان جاواں او جدوں عرشاں والا کہہ دوے میں راضی فرق ہے اللہ دے راضی ہون دا تے مخلوق دے راضی ہون دا حضرات فرق ہے میں عرض کرنا چاہنا جدوں رب کہہ دے میں راضی پھر او کدی وی ناراض نہیں ہوندا شیخ الاسلام نے محبت دا قلم چلایا خدا دی قسمیں میرا سینہ محبت نال بھر گیا واہ صحابہ تہاڈی عظمت دے قربان جائیے کوئی آندہ جناب علی دی غلطی ہے کوئی آندہ امیر معاویہ دی غلطی ہے کوئی آندہ فلانے دی غلطی ہے او میں قربان جاواں عرشاں والا کی آندہ ہے والذی نتبعون بےحسان رضی اللہ عنہ فرمایا میں اوناں تے راضی ہاں او جدے تے رب راضی ہو جائے اعلان کر دوے میں راضی او ناراض نہیں ہوندا صحیح البخاری جی آندا ہے قیامت دا دن ہوئے گا جہنمی جہنم چ جنتی جنت وچ اللہ پاک جی جنت دے حقدار بنا دئیں میں قربان جاواں آقا فرماندے نے جنتی جنت وچ ہون گے اللہ پاک ایک دن فرمان گے اے جنتیو اے اج میں ایک تواڈے تے ایسا آخری انعام کرنا ہے میں تواڈے تے اج تک کو انعام نہیں کیتا اج میں انعام کرنا ہے جنتی حیران ہون گے اے کیڑا انعام ہے توجہ میری طرف میرے بھائی جان آ گل بڑے پیار دی ہے گل بڑی محبت دی ہے اللہ پاک نہ لوہاں چ شامل کر لوے قیامت نو اللہ پاک فرمان گے اے جنتیاں نو کہن گے اج میں تواڈے تے انعام کرنا ہے جڑا انعام میں پہلے نہیں کیتا یا اللہ کی انعام ہے فرمایا او ہلو علیکم رضوانی آ جڑے بارڈر تو پرلے پاسے بیٹھے نے سبحان اللہ کونی آندے اچھی کہو سبحان اللہ اور میرے کو سبحان اللہ دی دلیل ہے میں نا کوئی میرے کو میں رڈا پھیردا ہے ذرا اچھی کہو سبحان اللہ میں عرض کرنا چاہنا آئیے ٹھیک ہے عمر صدیق شاہ الدین سے کوئی گل نہیں میں نہیں میرے کو علم کو نہیں پاوے میں بھی گزارا کیتا ہے ہاں جی اور نہیں میں جامعہ اسلامیہ پڑھیا شاہ ابو الرغاد کو پڑھیا میں عرض کرنا آوے پرلے پاسے میرا اخلاص والا بیٹھا
مولانا حافظ دودر ریالوی صاحب اللہ پاک سلامت رکھے آوے میرا پرا بڑا درویش مچھا مون کے بیٹھا جائے اللہ پاک حیاتی فرمائے میں عرض کرنا چاہنا آئیے او ہلو علیکم رضوانی اج تغیر میں جلدی کو نہیں چھڑنی ٹھنڈ بڑی بغلا مار کے بیٹھے رل کی ہوندا ہے تے پڑھ قرآن پڑھ دے رہیے کیڑی گل کی خیال ہے کام چلتا رہے گا اور جے تے تنگ جے مولویوں کو پرا چھڑ دینے ہیں فرمایا اللہ پاک قیامت نو فرمان گے یہ جنتیو میں تو آدے تے راضی فلان اسخط آباد آبادا فلان اسخط آباد آبادا میں اس تو بعد کدی بھی ناراض نہیں ہوں گا اور میں قربان جاوا آئیے اور گل سن بڑے پیار دی گل ہے اور سن لے دھیان نال بڑی محبت دی گل ہے تینوں تے مینوں قیامت نو اللہ پاک نصیب کر دے یہ نعمت رضا دی لیکن صحابہ دی عظمت دے قربان جائیے اللہ پاک نے 1400 سال پہلے ہی کیا چھڈیا ہے رضی اللہ عنہم فرمایا میں راضی سبحان اللہ فرمایا ورضو عن یہ اللہ پاک تے راضی بولو صحابہ اللہ پاک تے جانا دے کے بھی راضی مارا کھا کے بھی راضی کدی نہیں انہیں مار کھا کے آخیا سی سونے نالے سچے ہیں نالے مارا پی رہی نے ہائے اور لوگو اور توحید دے نعرے مار دے اللہ نصیبہ جے کرے لیکن خدا دی قسم صحابہ دا ایمان ہی کچھ اور ہے حضرات میں قربان جاواں بلال مارا کھا کھا کے کدی گلا نہیں سی کیتا کہ سونے نالے سچے ہاں تے نالے ماراں پی رہی نے اور کہندا امیہ تینوں مول لے آیا میں بیٹھے نکمے نوں اناج کھوایا میں اور میں پرانے مولویاں دے شعر پڑھنا میں نویں نویں شاعری کڈدا وہ پسند جے کہ نہیں جے تے گزارا ہوندا ہے نا کہندا امیہ تینوں مول لے آیا میں بیٹھے نکمے نوں اناج کھوایا میں اج ہو گیا اے مومن توں پتہ اے پایا میں حضرت بلال اگوں آہو جی پکار دا نام محمد والا کال جے ٹار دا اب ماریا ہی نارا حق بلال نے آندے نے پوج پوج بت اور ساری عمر گوا لئی رب تو بیگانے ہو کے عمر نگا لئی شکر خدا دا اج دولت وعدت دی پا لئی میں پڑھ لیا کلمہ دلوں سچی آمد سرکار دا نام محمد والا کال جے ٹھار دا ہار کے نا بابا بڑے پیار جے محبت کا قلم چلاندا ہے آندا ہے بس کر سمسام چھڈ لمی کہانیاں ہائے ہائے او بس کر سمسام چھڈ لمی کہانیاں وانگ صدیق کس نے دولت لٹانیاں وانگ بلال کس نے جان کوانیاں ساڈا نہیں ایمان اکھاں نوں ٹھار دا نام محمد والا کال جے ٹھار دا آئیے سنیے میں قربان جاواں اللہ پاک نے فرمایا ہے رضی اللہ عنہم ورضوا فرمایا میرے تے راضی صحابہ میرے تے راضی غربتاں کٹ کے بھی راضی حضرات 13 سال مکے چ غربتاں 10 سال مدینے چ میں عرض کرنا چاہنا پہلی بار جنگے ہنین چ مال بڑا آیا ہے مال ویکھ کے بڑے بڑے جناب علی پھسل جاندے نے
ਇਹ ਬੜਾ ਵੱਡਾ ਇਮਤਿਹਾਨ ਹੈ। 24,000 ਊਂਟ, 40,000 ਬੱਕਰੀਆਂ ਤੇ ਸੋਨੇ ਚਾਂਦੀ ਦੇ ਢੇਰ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ। ਆਕਾ ਨੇ ਨਵੇਂ ਨਵੇਂ ਮੁਸਲਮਾਨ, ਨੌ ਮੁਸਲਿਮ ਜਿੰਨਾ ਨਵਾਂ ਨਵਾਂ ਕਲਮਾ ਪੜਿਆ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬੜਾ ਮਾਲ ਦਿੱਤਾ ਏ। ਸਫਵਾਨ ਬਿਨ ਉਮਈਆ ਵਰਗੇ ਆਕਾ ਦੇ ਮੁਖਾਲਫ ਨੇ, ਥੜੇ ਮੱਲਣ ਵਾਲੇ ਨੇ। ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ 100 ਊਂਟ ਲੈ ਜਾ, ਔਰ ਸਫਵਾਨ 100 ਹੋਰ ਲੈ ਜਾ, ਔਰ ਜਿਹੜੇ ਨਵੇਂ ਨਵੇਂ ਕਲਮਾ ਪੜਨ ਵਾਲੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਹਵੇਲੀਆਂ ਮਾਲ ਨਾਲ ਭਰ ਦਿੱਤੀਆਂ ਨੇ। ਅਨਸਾਰ ਦੇ ਮੁਹਾਜਰੀਨ ਵੇਲੇ ਖੜੇ ਨੇ, ਆਈਏ ਕੁਰਬਾਨ ਜਾਈਏ। ਔਰ ਜਦੋਂ ਮਾਲ ਆਉਂਦਾ ਏ, ਬੜਿਆਂ ਬੜਿਆਂ ਦਾ ਇਮਤਿਹਾਨ ਹੁੰਦਾ ਏ। ਔਰ ਦੋਸਤੋ ਆ ਸੁਣ ਲਓ, ਔਰ ਜਿਹੜੇ ਮਾਲ ਵੇਖ ਕੇ ਫਿਰ ਜਾਣ ਉਹਨਾਂ ਦੇ ਤਰੀਕਾਂ ਦੇ ਨਾਂ ਨਹੀਂ ਰਹਿੰਦੇ, ਉਹ ਆਪਣੇ ਨਾਂ ਨਹੀਂ ਸੰਭਾਲ ਸਕਦੇ। ਔਰ ਜਿਹੜੇ ਮਾਲ ਵੇਖ ਕੇ ਫਿਸਲਦੇ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਕਾਇਮ ਰਹਿੰਦਾ ਏ। ਆਈਏ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾ, ਅਸਹਾਬਾ ਰਿਜ਼ਵਾਨੁੱਲਾਹ ਅਲੈਹਿ ਮਜਮਾਈਨ ਇਹਨਾਂ ਨੇ ਸ਼ਿਕਵਾ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਮੁਨਾਫਿਕੀਨ ਨੇ ਬਾਤ ਕੀਤੀ ਏ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦਈ ਜਾ ਰਹੇ ਨੇ ਮਾਲ, ਇਹ ਨਵਾਂ ਨਵਾਂ ਕਲਮਾ ਪੜੇ ਜਾਏ, ਇਹ ਜੁਮਾ 8 ਦਿਨ ਹੋਏ ਨੇ ਅਜੇ, ਇਹ ਨਵੇਂ ਨਵੇਂ ਆਏ ਨੇ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਸਿਹਾਬਾਂ ਨੂੰ ਜਮ੍ਹਾਂ ਕਰ ਲਿਆ ਏ। ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਸਿਹਾਬਾ ਐ ਮੈਂ ਬਾਤ ਸੁਣੀ ਏ। ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮਹਬੂਬ ਜੀ ਅਸਾਂ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਇਹ ਕਿਸੇ ਤੀਸਰੇ ਬੰਦੇ ਹਵਾਈ ਉਡਾਈ ਏ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਔਰ ਸ਼ਹੀਨਾ ਬਾਦੀਓ ਮੌਲਾਨਾ ਅਬਦੁਲ ਰਹੀਮ ਸਾਹਿਬ ਹਜ਼ਰਾਬਾਦ ਤੇ ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ। ਔ ਮੇਰੇ ਦੋਸਤ ਔਰ ਸੁਣਿਆ ਜੇ, ਅੱਜ ਬੜਾ ਇਮਤਿਹਾਨ ਹੈ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਮੇਰੇ ਸਿਹਾਬਾ ਮੇਰੇ ਨਾਲ ਇੱਕ ਡੀਲ ਕਰ ਲਓ, ਆ ਮੇਰੇ ਨਾਲ ਇੱਕ ਸੌਦਾ ਕਰ ਲਓ। ਮਹਬੂਬ ਜੀ ਕੀ ਹੁਕਮ ਹੈ? ਆਗਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਔਰ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਾਂਗਾ, ਅੱਜ ਤੱਕ ਜਿਹੜੀ ਡੀਲ ਕਿਸੇ ਨੇ ਕੀਤੀ ਜਿਹੜੀ ਡੀਲ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਕੀਤੀ ਹੈ। ਆਗਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਮੇਰੇ ਸਿਹਾਬਾ ਮੇਰੇ ਨਾਲ ਸੌਦਾ ਕਰ ਲਓ, ਔਰ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਮੈਂ ਦੁਨੀਆ ਦਾ ਮਾਲ ਦੇ ਦੇਣਾ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਮਦੀਨੇ ਚਲਾ ਜਾਂਦਾ ਵਾ, ਜੇ ਸੌਦਾ ਮਨਜ਼ੂਰ ਜੇ ਤੇ ਗੱਲ ਕਰੋ। ਸਿਹਾਬਾ ਕੀ ਆਂਦੇ ਨੇ? ਰਜ਼ੀਨਾ ਰਜ਼ੀਨਾ, ਸੋਹਣੇ ਆ ਰਾਜ਼ੀ, ਬੋਲੋ ਅਸੀਂ ਰਾਜ਼ੀ। ਅਰਸ਼ਾਂ ਵਾਲੇ ਨੇ ਫਰਮਾਇਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨੁਮ ਵਰਜ਼ੂਅਨ, ਲੋਕ ਘਰਾਂ ਨੂੰ ਲੈ ਕਰ ਜਾਵਣ, ਉੱਠ ਬੱਕਰੀਆਂ ਤੇ ਗਾਈ, ਅਸੀਂ ਘਰਾਂ ਨੂੰ ਲੈ ਕਰ ਜਾਈਏ ਹੌਜ਼ ਕੌਸਰ ਦਾ ਸਾਈ। ਲੋਕਾਂ ਦੀ ਦੌਲਤ ਮੁੱਕਦੀ ਮੁੱਕਦੀ ਹੈ, ਔੜਕ ਨੂੰ ਮੁੱਕ ਜਾਵੇ ਹੈ, ਸਾਡੀ ਦੌਲਤ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਅੱਲਾ ਨਾਲ ਮਲਾਵੇ ਹੈ। ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਆਈਏ ਸਿਹਾਬਾ ਦੇ ਨਕਸ਼ੇ ਕਦਮ ਤੇ ਚੱਲੀਏ। ਆ ਸੁਣ ਲੈ ਧਿਆਨ ਨਾਲ, ਮੈਂ ਚੰਦ ਮਿੰਟ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ ਵਾ। ਸਿਹਾਬਾ ਕੈਸੇ ਨੇ? ਜ਼ਰਾ ਕੁਰਾਨ ਸੁਣ ਲੈ, ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਕੁਰਾਨ ਕੀ ਕਹਿ ਰਹੀ ਹੈ। ਹਜ਼ਰਾਤ ਉਂਝ ਦੇ ਬਣਨਾ ਹੈ ਔਰ ਜਿਵੇਂ ਦੇ ਸਿਹਾਬਾ ਸਨ। ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਕੁਰਾਨ ਕੀ ਕਹਿ ਰਹੀ ਹੈ? ਅਤਾਇਬੂਲ ਅਲਵਾਬੇਦੂਨ ਅਲਹਾਮੇਦੂਨ ਅਸਾ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ 9 ਸਿਫਤਾਂ ਗਿਣੀਆਂ ਨੇ, ਆਈਏ ਸੁਣੀਏ। ਔਰ ਇੰਜ ਦੇ ਬਣ ਜਾਈਏ, ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਔਰ ਦੁਨੀਆ ਤੇ ਚੱਲਦੇ ਫਿਰਦੇ ਜਨਤੀ ਹੋਵੋਗੇ। ਆ ਸੁਣਨਾ ਧਿਆਨ ਨਾਲ, ਆ ਬੜੇ ਧਿਆਨ ਨਾਲ ਗਿਣਤੀ ਕਰ ਲੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਤਾਇਬੂਲ
فرمایا توبہ کرنے والے علماء بدون عبادت کرنے والے علماء مدون اللہ پاک دیا حمدہ بیان کرنے والے السائحون اللہ پاک نے فرمایا روزے رکھنے والے الراکعون سجدے کرنے والے علماء روح الراکعون سجدکو کرنے والے الساجدون سجدے کرنے والے الامرون بالمعروف نیکی دے کما دا حکم دین والے والناہون عن المنکر بریاں کما تو منع کرن والے والحافظون لحدود اللہ اللہ دیاں ماریاں لکیراں پار نہ کرن والے کیا جی ہائے لکیر مار دیتی انہیں حدود اللہ دس دیتیاں میں عرض کرنا چاہنا آئی ہے وہ جڑا نو صفتہ اختیار کردہ ہے اگے انداز بدل گیا علماء بیٹھے نے پہلو جملہ خبریہ چلے آ رہے ہیں التائبون العابدون الحامدون السائحون انداز بدل گئے عرشاں والے نے کیا کیا ہے ڈائریکٹ خطاب کیتا ہے پیغمبر نو پہلو خبران دے رہنے اللہ پاک انج کرنے والے انج کرنے والے دے یکدم رب کی آندہ وَبَشِّرْ الْمُؤْمِنِينَ سونے یا سچی زبان نل انج دے یا مومنان جنت یا خوشخبریاں دے دے سبحان اللہ سبحان اللہ خدا دی قسمیں اور قرآن ہے ہی بڑا سونا چم چم کے پڑھی ہے کیا بھئی انشاءاللہ قرآن نل پیار کرو گے نا تے اولاداں نوں قرآن دے حافظ بھی بناو تے قرآن دے عالم بھی بناو میں عرض کرنا چاہنا آئیے صحابہ کیسے اللہ پاک دا قرآن کی کہہ رہی ہے آج نبی پاک دی زوجہ محترمہ مومنہ دی ماں کی آندی ہے اللہ دے نبی جی جدو بھی قرآن یوندہ ہے مردان دے بارے یوندہ ہے حالا مردان دے بچے عورتان بھی داخل نے جب تک اس سنائی حکم نہ ہوئے لیکن مومنہ دی ماں کی اے محبوب جی اے جدو بھی قرآن یوندہ ہے مردان دے بارے یوندہ ہے عورتان دا تذکرہ نہیں ہوندہ میں قربان جاواں عرشان والے نے میرے پیغمبر دی بے بیوی دے چاہ پورے کر دیتے اللہ پاک نے فرمایا کیے ان المسلمین والمسلمات والمومنین والمومنات والقانتین والقانتاتی والصادقین والصادقاتی والصابرین والصابراتی والخاشعین والخاشعاتی والمتصدقین والمتصدقاتی والصائمین والصائماتی والحافظین فروجہم والحافظاتی والذاکرین اللہ کثیر وزاکراتی رب نے پیار کیتا ہے جی جوڑے بیان کر دیتے اللہ پاک جدے جوڑے بنا دوے ان المسلمین والمسلمات مسلمان مرد مسلمان یا عورتہ اللہ کے دعا کرے اگر رب جوڑیاں سلامت رکھے آمین ایک جمعہ جنہاں حافظ صاحب میرا بزرگ بڑا موجی آدمی سی تے بڑی موجے قرآن پڑھیا کر دے سا تے قرآن پڑھ دے نا آن دے نے قیامت نو بڑیاں بڑیاں جوڑیاں نکھڑ جانیاں نے بڑیاں بڑیاں نیاں جوڑیاں نکھڑ جانیاں جے کتے جنہ ہوئے جوڑیاں نکڑ جان زرب اللہ مثلا للذین آمن مرات فرول اذ قالت رب ابن لی اندک بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملی ونجنی من القوم الظالمین فرعون دی بیوی جنت بیچے جنت دی ملکہ ہے
ਫਿਰੌਨ ਜਹੰਨਮ ਵਿੱਚ ਹੈ ਜੀ, ਆ ਜੋੜੀਆਂ ਨਿਖੜ ਗਈਆਂ। ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜ਼ਾਰਾ ਬੱਲਾਹੁ ਮਸਲਲ ਲਿਲਜ਼ੀਨ ਕਫਰ ਮਰਾਦਾ ਨੂਹ ਵ ਮਰਾਦਾ ਲੂਤ ਕਾਨਤਾ ਤਾਤਾ ਅਬਦੈਨ ਮਿਨ ਇਬਾਦੇਨਾ ਸਾਲਿਹੈਨ ਫਖਾਨਤਾਹੁਮਾ ਵਲਮ ਯੁਗਨਯਾ ਅਨਹੁਮਾ ਮਿਨ ਅੱਲਾਹਿ ਸ਼ਈਆ ਵਕੀਲ ਅਦਖੁਲਨ ਨਾਰਾ ਮਹਦਾਖਲੀਨ। ਹਾਏ ਨਬੀ ਨੂਹ ਅਲੈਹਿ ਸਲਾਮ, ਨਬੀ ਲੂਤ ਅਲੈਹਿ ਸਲਾਮ, ਜੰਨਤ ਦੇ ਸਰਦਾਰ, ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਨਬੀਆਂ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ, ਉਹ ਪੈਗੰਬਰਾਂ ਦੇ ਜੋੜੇ ਸਿੱਧੇ ਕਰਨੇ ਵਾਲੀਆਂ, ਖਾਣੇ ਪਕਾਣੇ ਵਾਲੀਆਂ, ਬਿਸਤਰ ਵਿਛਾਣੇ ਵਾਲੀਆਂ, ਆ ਵੇਖ ਲੈ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾਂ, ਇਹ ਜਹੰਨਮ ਜੇ ਜਾਣਗੀਆਂ ਉਹਨਾਂ ਕੀ ਆ ਜੋੜੀਆਂ ਵਿਛੜ ਜਾਣੀਆਂ, ਜੇ ਅਕੀਦਾ ਠੀਕ ਨਾ ਹੋਇਆ, ਜੇ ਤੁਸੀਂ ਨਾ ਕੋਲ ਹੋਈ, ਇੱਕ ਮਾਈ ਰੋਂਦੀ ਜਾਏ ਦੁਆ ਮੰਗਦੀ ਜਾਏ, ਉਹਦਾ ਸ਼ੌਰ ਜਨਾਬੇ ਅਲੀ ਗੈਰੁੱਲਾ ਦੇ ਦਰ ਤੇ ਜਾਣ ਵਾਲਾ, ਗੈਰੁੱਲਾ ਦੇ ਨਾਂ ਦੀ ਨਜ਼ਰੋਂ ਨਿਆਜ਼ ਦੇਣ ਵਾਲਾ, ਸਾਰਾ ਰਾਹ ਰੋਂਦੀ ਗਈ, ਹਾਏ ਮੇਰੇ ਅੱਲਾ ਕਿਤੇ ਮੇਰੀ ਜੋੜੀ ਨਾ ਵਿਛੜ ਜਾਏ। ਰਾਹ ਕੇ ਆਉਂਦੀ ਹੈ, ਮਾਈ ਦਾ ਨਾਂ ਅੱਲਾ ਰੱਖੀਏ ਤੇ ਬਾਬੇ ਦਾ ਨਾਂ ਅੱਲਾ ਰੱਖਾ। ਬਰਿਆਰਾਂ ਵਾਲਾ ਪਿੰਡ ਆ ਜੋ, ਬਰਿਆਰਾਂ ਵਾਲਾ ਨਹੀਂ ਆਇਆ ਜੀ ਉਮਰ ਸਾਹਿਬ, ਉਹਦੀ ਗੈਰ ਅਸੀਂ ਲਾ ਦਿਆ ਜੀ। ਹਾਂਜੀ, ਇਹ ਸਦੈਸ ਹੋਟਲ ਹਾਜੀ ਤਨਵੀਰ ਸਾਹਿਬ ਦਾ ਪਿੰਡ। ਹਾਂਜੀ, ਹਾਂ ਹਾਂ, ਮਾਈ ਦੁਆ ਮੰਗਦੀ ਗਈ, ਆਉਂਦੀ ਹੈ ਯਾ ਅੱਲਾ ਕਿਤੇ ਮੇਰੀ ਜੋੜੀ ਵਿਗੜ ਨਾ ਜਾਏ। ਜਾ ਕੇ ਆਉਂਦੀ ਹੈ, ਵੇ ਕਰਮਾਂ ਵਾਲਿਆ ਤੇਰੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਅੱਜ ਅਬਦੁੱਲਾ ਸਾਹਿਬ ਨੇ ਆ ਗੱਲ ਸੁਣਾਈ ਹੈ, ਮੇਰੇ ਦਿਲ ਨੂੰ ਬੜੀ ਲੱਗੀ ਹੈ, ਮੈਂ ਸਾਰਾ ਰਾਹ ਰੋਂਦੀ ਆਈ ਹਾਂ। ਉਹਨੇ ਆਖਿਆ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਮੇਰੀਆਂ ਬਾਹਾਂ ਖੜੀਆਂ ਨਹੀਂ, ਮੈਂ ਗੈਰਾਂ ਦੇ ਦਰ ਤੇ ਨਹੀਂ ਜਾਵਾਂਗਾ, ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਕੋਲ ਜਮ੍ਹਾਂ ਪੜਨ ਜਾਵਾਂਗਾ। ਜਮ੍ਹਾਂ ਪੜਨ ਗਿਆ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਆਫਤ ਜੀ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਨਹੀਂ। ਅਗਲੇ ਜਿਵੇਂ ਟਰਾਲੀ ਪੂਰੀ ਬੀਬੀਆਂ ਬੀਬੀਆਂ ਦੀ ਭਰ ਕੇ ਲੈ, ਉਹ ਵੀ ਸਾਰੇ ਅਲਦੀਸ ਹੋ ਗਏ। ਮੇਰੇ ਭਾਈ ਜਾਨ, ਹਾਏ ਇਨਸ਼ਾਅੱਲਾਹੁ ਰਹਿਮਾਨ ਇਸ ਮੁਲਕ 'ਚ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੇ ਰਹਾਂਗੇ, ਔਰ ਤੌਹੀਦ ਦਾ ਅਲਮ ਉਠਾ ਕੇ ਰੱਖਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾਹ। ਔਰ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮੇ, ਔਰ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੇ, ਮਖਲੂਕ ਕੋ ਸਜਦਾ ਕੀਆ ਹੈ ਨਾ ਕਰੇਂਗੇ। ਔਰ ਮੈਂ ਅੱਗੇ ਆਖਿਆ, ਜਿਹੜੇ ਬਾਰਡਰ ਦੇ ਪਰਲੇ ਪਾਸੇ ਬੈਠੇ ਨੇ ਨਹੀਂ ਬੋਲਦੇ, ਕਿਤੇ ਬੰਗਲਾਦੇਸ਼ ਨਹੀਂ ਬਣ ਗਿਆ ਪਰਲੇ ਪਾਸੇ, ਜਰਾ ਉੱਚੀ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ। ਮਖਲੂਕ ਕੋ ਸਜਦਾ, ਓਏ ਅਜੇ ਤੇ ਬੱਬਰ ਸ਼ੇਰ ਨੇ ਬੋਲਣਾ, ਮੈਂ ਤੇ ਸਾਦਾ ਸ਼ੇਰ ਹਾਂ। ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ, ਇੱਕ ਨਾ ਬੱਬਰ ਸ਼ੇਰ। ਹਾਂਜੀ, ਮਖਲੂਕ ਕੋ ਸਜਦਾ, ਮਖਲੂਕ ਕੋ ਸਜਦਾ ਕੀਆ ਹੈ ਨਾ ਕਰੇਂਗੇ, ਯੇ ਜ਼ੁਲਮ ਗਵਾਰਾ ਕੀਆ ਹੈ ਨਾ ਕਰੇਂਗੇ, ਅੱਲਾਹ ਕੇ ਸਿਵਾ ਸਜਦਾ ਤੁਹੀਨ ਬਸ਼ਰ ਕੀ, ਸਰਖਮ ਕਭੀ ਆਪਣਾ ਕੀਆ ਹੈ ਨਾ ਕਰੇਂਗੇ, ਤਕਦੀਸ ਕੇ ਪਰਦੇ ਮੈਂ ਕੋਈ ਮਾਲ ਬਟੋਰੇ। ਅੱਜ ਹਾਫਿਜ਼ ਸਾਹਿਬ ਨੇ ਚੁੰਨੀ ਲਈ ਸੀ, ਮੈਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਕਿਹਾ ਸ਼ਾਇਦ ਹਾਫਿਜ਼ ਵੀ ਚੁੰਨੀ ਲੈਣ ਲੱਗ ਪਏ ਨੇ, ਕਿਉਂ? ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ, ਆ ਚੁੰਨੀਆਂ ਲੈ ਕੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾਂ, ਇਹ ਸਾਬਤ ਕਰਨਾ ਕਿ ਮੌਲਵੀ ਬੜਾ ਚੰਗਾ ਹੈ, ਇਹ ਬੜਾ ਚੰਗਾ ਮੌਲਵੀ ਹੈ ਜਿਹੜਾ ਧੀਰ ਬਿਆਨ ਕਰੇ, ਇਹ ਮੌਲਵੀ ਕਪੱਤਾ ਮੌਲਵੀ ਹੈ, ਦਲਾਕਾ ਮੌਲਵੀ ਹੈ। ਹਾਂਜੀ, ਅਤੇ ਜਿਹੜਾ ਇਹ ਵਜ਼ੀਫੇ ਦੱਸੀ ਹੈ, ਆਹਦੇ ਨੇ ਬੜਾ ਅੱਛਾ ਮੌਲਵੀ, ਇਹ ਸੁਲਝੇ ਬੜੇ ਨੇ, ਹੈ ਜੀ, ਹਾਂ ਸੁਲਝੀ ਗੁਫਤਗੂ ਕਰਦੇ ਨੇ, ਹਾਂਜੀ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਰਫ਼ 'ਚ ਲਾਉਂਦੇ ਨੇ। ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਆਈਏ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੇ,
سنتیاں نہ تقدیس کے پردے میں کوئی مال بٹورے ہم نے کبھی ایسا کیا ہے نہ کریں گے قوالوں کی دن پہ کوئی ناچے کتر کے ہم نے کبھی ایسا تماشا کیا ہے نہ کریں گے آئیے سنیے تیان نل اور پھر قرآن پڑھ لیے ذرا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما فرمایا مسلمان مرد مسلمان یا عورتاں مومن مرد مومن یا عورتاں اللہ پاک دے تابعہ دار بندے تابعہ دار یا عورتاں سچ بولن والے مرد سچ بولن والیاں یا عورتاں صبر کرن والے مرد صبر کرن والیاں یا عورتاں اللہ پاک تو ڈرن والے کمبن والے مرد اللہ پاک تو ڈرن والیاں یا عورتاں فرمایا صدقہ کرن والے مرد صدقہ کرن والیاں یا عورتاں روزے رکھن والے مرد روزے رکھن والیاں یا عورتاں اللہ پاک دیاں حداں دیاں حفاظت کرنے والے مرد اللہ پاک دیاں حداں دیاں حفاظت کرن والیاں یا عورتاں اپنیاں ستراں دیاں حفاظت کرن والے مرد اپنیاں عزتاں دا خیال کرن والیاں یا عورتاں وذاکرین اللہ کثیرم وذاکراتی اور رج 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 کے رب رب کرن والے مرد رج رج کے رب رب کرن والیاں یا عورتاں آد اللہ لہم مغفرت اللہ پاک نے فرمایا میں یہ نواستے معافیاں رکھیاں نے یہ معافی بھی عام نہیں میرے محترم تشریف فرمانے اور جتے لفظ مغفرت آ جائے یہ معافی خاص ہو جاندی ہے یہ معافی کیڑی ہے یہ مغفرت وچوں مغفرت رب کہندا ہے او میں تیرے گناہ تیرے جرم معاف بھی کر دیاں گا تیرے جرماں تے پردے بھی پا دیاں گا اللہم استر عوراتنا وآمن روحاتنا میں عرض کرنا چاہنا آئیے صحابہ ورگے بن جائیے کیوں بھی انشاءاللہ صحابہ دے نقشے قدم تھے اچھی کہو ہاتھ چک کے کہو کوئی صحابی داڑی منا سارے نہیں یہ بولے ہے جدو میں آنا کسی سے آبی کول نہیں کیتے ساتواں نہیں کیتا دسواں نہیں کیتا چالیسواں نہیں کیتا یارویں بارویں تیرویں نہیں کیتی کسی سے آبی اذان تو پہلے مروجا صلات نہیں پڑھی کسی سے آبی نے دس محرم دا کوڑا نہیں کڑیا بارہ نو سڑا نہیں کڑیا ہاں جی جدو میں انج کہنا پھر بڑا خوش ہوں تو واقعی خوشی دی گل صحابہ کام کیتے بولو بھابیاں بھی کیتے تیسے آبیاں داڑی منائی بھابی کیوں منان دے کیوں بھی انشاءاللہ پیغمبر دی سنتنا پیار ہے نا اوہ فرض جے واجب جے آقا فرمایا واف اللہ سونا نبی دا چہرہ چودویں دے چند وانگو کالیاں زلفان لٹکن ریشمی کمند وانگو موسی مٹھا سوالا حسن دی پیاس والا آسیاں دی آس والا شربت سی کھنڈ وانگو نگدلوار سونا رخسار گلنار سونا موتی اے دی طاقت کی ہے اور چمکے جدند وانگو صاف
ਬਿਲੌਰੀ ਸੀ ਨਾਲ ਜਿਸ ਵਿੱਚ ਨਾ ਗੁੱਸਾ ਕੀ ਨਾਲ ਤਾਕਤਾਂ ਵਾਲੇ ਡੌਲੇ ਰੁਸਤਮ ਯਸਫਨ ਦਵਾਗੂ ਲਬਾਂ ਕਟਾਈਆਂ ਹੋਈਆਂ ਨਾਲ ਮਲਾਈਆਂ ਹੋਈਆਂ ਲੰਮੀ ਤੇ ਭਾਰੀ ਦਾੜੀ ਏ ਦਾਦੇ ਪਾਬੰਦ ਵਾਂਗੂ ਚਿਹਰਿਆਂ ਤੇ ਸੁਨਤ ਸਜਾ ਲੈ ਕਿਉਂ ਬਾਈ ਮੇਰਾ ਬਜ਼ੁਰਗ ਆਂਦਾ ਹੁੰਦਾ ਸੀ ਔਰ ਸੁਨਤ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰ ਹੋ ਸਕਦਾ ਹੌਜ਼ੇ ਕਸ ਕੌਸਰ ਤੇ ਸਾਕੀ ਕਵੇ ਔਰ ਮੇਰੀ ਸੁਨਤ ਦਾ ਦੀਵਾਨਾ ਆ ਗਿਆ ਰਾਤ ਛੱਡ ਦਿਓ ਮੈਂ ਬੁੱਕਾਂ ਨਾਲ ਪਾਣੀ ਪਿਆ ਰਿਹਾ ਕਿਉਂ ਬਾਈ ਹਾਏ ਦੁਨੀਆਂ ਵੱਲ ਨਾ ਵੇਖ ਔਰ ਦੁਨੀਆਂ ਵੱਲ ਨਾ ਵੇਖ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਆਈਏ ਕੌਣ ਸਿਆਬਾ ਅਸਾ ਬੇਰੀ ਨਾ ਅਸਾ ਦੇਖੀ ਨਾ ਵਲ ਕਾਨਤੀ ਨਾ ਵਲ ਮੁਨਫਕੀ ਨਾ ਵਲ ਮੁਸਤਫਰੀ ਨਾ ਬਿਲ ਅਸਹਾਰ ਫਰਮਾਇਆ ਸਬਰ ਕਰਨ ਵਾਲੇ ਸੱਚ ਬੋਲਣ ਵਾਲੇ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਰਾਹ 'ਚ ਖਰਚ ਕਰਨ ਵਾਲੇ ਵਲ ਮੁਸਤਗਫਰੀਨ ਬਿਲ ਅਸਵਾਰ ਸਹਿਰੀਆਂ ਵੇਲੇ ਉੱਠ ਕੇ ਅੱਲਾ ਪਾਕ ਕੋਲੋਂ ਮਾਫੀਆਂ ਮੰਗਣ ਵਾਲੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਾਂਗਾ ਸਰਦੀਆਂ ਦੀਆਂ ਰਾਤਾਂ ਬੜੀਆਂ ਲੰਬੀਆਂ ਨੇ ਲੰਬੀਆਂ ਤਾਣ ਕੇ ਸੌਂ ਨਾ ਰਹੀ ਉਹ ਕਿਤੇ ਪਿਛਲੇ ਪੈਰ ਉੱਠਿਆ ਕਰ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਫਜ਼ਲੋ ਕਰਮ ਨਾਲ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਕੀ ਆਉਂਦਾ ਹੈ ਰੱਬ ਕਹਿੰਦਾ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਸੱਜਣ ਨੇ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵੱਲਜ਼ੀਨ ਯਬੀਤੂਨ ਲਰਬਿਹਿਮ ਸੁਜਦਾ ਵਕਿਆਮਾਂ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਰਾਤਾਂ ਗੁਜ਼ਰਦੀਆਂ ਨੇ ਸਜਦਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਔਰ ਰਾਤਾਂ ਗੁਜ਼ਰਦੀਆਂ ਨੇ ਕਿਆਮ ਦੇ ਵਿੱਚ ਰੱਬਾ ਦੇ ਦੌਲਤ ਸ਼ਬ ਬਿਧਾਰੀ ਦੀ ਉੱਚੀ ਕਹੋ ਸੁਭਾਨ ਵਿੱਚ ਨਫਲਾਂ ਗਿਰੀਆਂ ਜ਼ਾਰੀ ਦੀ ਔਰ ਰਵੇ ਲੋੜ ਨਾ ਨੀਂਦ ਖੁਮਾਰੀ ਦੀ ਅੱਗ ਲਾਵਾਂ ਮਿਲੇ ਵਜ਼ਰਾਣੇ ਨੂੰ ਰੱਬਾ ਦੇ ਦੀਦਾਰ ਦੀਵਾਨੇ ਨੂੰ ਗਦ ਖੈਰ ਮਲੰਗ ਮਸਤਾਨੇ ਨੂੰ ਆ ਫਿਕਰਾ ਲਿਖਿਆ ਪਰ ਕਮਾਲ ਹੀ ਕਰ ਗਿਆ ਆਂਦਾ ਓ ਵਾਵਾ ਲੱਜ਼ਤੀ ਰਾਤ ਖਲੋਣੇ ਦੀ ਹੱਥ ਬਨ ਕੇ ਕੈਦੀ ਹੋਣੇ ਦੀ ਰਾਤ ਦੇ ਪਿਛਲੇ ਪੈਰ ਉੱਠੇ ਮੀਰ ਇਬ੍ਰਾਹਿਮ ਸਿਆਲਕੋਟੀ ਸਭ ਗੁਰ ਰਹਿਮਤੁਲਾ ਆਏ ਅਹਲੁੱਲਾ ਅੱਲਾ ਵਾਲੇ ਲੋਕ ਮੀਰ ਇਬ੍ਰਾਹਿਮ ਸਿਆਲਕੋਟੀ ਲਿਖਦੇ ਨੇ ਸੀਨੇ ਤੇ ਹੱਥ ਬੰਨੇ ਹੋਣ ਤੇ ਆਂਦਾ ਇਯਾ ਗਨਾ ਬੁਦ ਵਾਇਯਾ ਗਨਸਤਾਈਰ ਤੇ ਦਿਲ ਦੀ ਹਾਂਡੀ ਉਬਲਦੀ ਹੋਏ ਫਿਰ ਰੱਬ ਕੀ ਆਂਦਾ ਵਾਲੇ ਅਬ ਦੀ ਮਾਂ ਸਾਲ ਔਰ ਬੰਦੇ ਅੱਜ ਜੋ ਮੰਗੇਗਾ ਮੈਂ ਦਿੰਦਾ ਜਾਵਾਂਗਾ ਉਹਦੇ ਨਾਲ ਯਾਰੀ ਲਾ ਕੇ ਤੇ ਵੇਖ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਲਾਂਬੇ ਚਾਂਬੇ ਜਾਣਾ ਹੈ ਔਰ ਉਹਦੇ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਤੋਂ ਕੁਵਤਾਂ ਵਾਲਾ ਤੇ ਹੋਵੇ ਉਹਦੇ ਖਜ਼ਾਨੇ ਬੇਪਨਾਹ ਨੇ ਉਹਨੇ ਆਵਾਜ਼ ਮਾਰ ਕੇ ਆ ਗਿਆ ਵਕਾਲਾ ਰੱਬੋ ਗੁਮਦੂਨੀ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਮੰਗਿਆ ਕਰੋ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਆਈਏ ਸਿਹਾਬਾ ਦੇ ਨਕਸ਼ੇ ਕਦਮ ਤੇ ਚੱਲਣਾ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਸਿਹਾਬਾ ਨਾਲ ਪਿਆਰ ਰੱਖਣਾ ਹੈ ਔਰ ਜਿਹੜਾ ਸਿਹਾਬਾ ਦੇ ਨਕਸ਼ੇ ਕਦਮ ਤੇ ਨਹੀਂ ਚੱਲੇਗਾ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੇ ਗੁਮਰਾਹੀ ਉਹਦਾ ਮੁਕੱਦਰ ਹੋ ਜਾਏਗੀ ਇਸ ਵਾਸਤੇ ਆਈਏ ਸੁਣੀਏ ਅਜ਼ਾਨ ਸਿਹਾਬਾ ਵਾਲੀ ਬੋਲੋ ਅਜ਼ਾਨ ਕਿਉਂ ਵੀ ਕਿਸੇ ਸਿਹਾਬੀ ਅਜ਼ਾਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕੋਈ ਲਫ਼ਜ਼ ਬੋਲੇ ਨੇ ਖੁਦਾ ਦੀ ਕਿਸਮ ਦਿਖਾ ਦੇ ਔਰ ਕਿਸੇ ਸਿਹਾਬੀ ਇਹ ਕੰਮ ਕੀਤਾ ਹੋਏ ਔਰ ਯਾਰੋ ਜਿੱਥੇ ਸਪੀਕਰ ਨਾ ਹੋਏ ਉੱਥੇ ਮੌਲਵੀ ਇਹ ਕੰਮ ਵੀ ਨਹੀਂ ਕਰਦਾ ਉਹਨੂੰ ਪੁੱਛੋ ਵੀ ਤੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ ਉਹ ਆਂਦਾ ਸਪੀਕਰ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ ਹਾਂਜੀ ਬੋਲੋ ਸਪੀਕਰ ਹੀ ਉਹ ਦੀਨ ਬਦਲਦਾ ਜਾਏ ਸਪੀਕਰ ਆਉਂਦਾ ਜਾਏ ਦੀਨ ਬਦਲਦਾ ਜਾਏ ਅੱਲਾ ਪਾਕ ਸਿਹਾਬਾ ਦੇ ਨਕਸ਼ੇ ਕਦਮ ਦੇ ਚਲਾਏ ਤੇ ਕਿਆਮਤ ਨੂੰ ਸਿਹਾਬਾ ਨਾ ਉੱਠਾਂਗੇ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ
میں عرض کرنا چاہنا آئیے اللہ پاک دا قرآن کی کہہ رہی ہے والذی نتبعوہم بحسان رضی اللہ عنہم ورضوان. ایک منو آندا ہے مولوی جی صحابہ نو رضی اللہ عنہم کہندے ہو ثواب کی ملے گا؟ میں آکھیا 120 نیکیاں ملنیاں. کنیاں؟ کیوں بھائی قرآن دا ایک روپیہ کنیاں؟ اور بولتے نہیں جی دس ہے جی. تو جیڑا پڑھتا رضی اللہ عنہ را پڑھیے دس نیکیاں، زواد پڑھیے دس نیکیاں، یا پڑھیے دس نیکیاں، تین نیکیاں، رضی اللہ لفظ الجلالہ پنج حرف نے، پنجاہ نیکیاں، تی تے پنجاہ یا سی نیکیاں، آنوہم چار حرف نے، آئین پڑھیے دس نیکیاں، نون پڑھیے دس نیکیاں، ہا پڑھیے دس نیکیاں، می پڑھیے دس نیکیاں، آنوہم چار حرف پڑھیے، اے جنابیں چالی نیکیاں، اور گج کے بولو 80 تے 40 120 ویلا. صحابہ نال پیار کرنا اللہ پاک فائدہ کتنا دیندا ہے ہاں جی. صحابہ نال کوڑ ورتے گا تے پھر خدا دی قسم ہے ہاں جی پھر ایو کام ہی چلنا ہی ہاں جی. اللہ کے دعا ہے اللہ پاک سانو صحابہ دے نقش قدم تے چلائے، اور اللہ پاک صحابہ نال سچی اور سچی محبت نصیب فرمائے. جمعہ کل تے طبیعت بھی میری بڑی خراب سی، اللہ جانتا میں پورا ہفتہ کتے نہیں گیا. لے گرجا کی بے خدا یار جی مولوی صاحب نے کیا میں انج کروں. حبیب خدا تو میں خدائی وار دیواں، سب نعمتاں باغ صفائی وار دیواں، میں سردار جگ تو او جگ وار دیواں، اود جتی تو جگ دی پگ وار دیواں، میں تن وار دیواں، من وار دیواں، مدینے دے چن تو میں چن وار دیواں. سبحان اللہ.